واجہ برات و عزیزاں، نبی صلی اللہ علیہ وسلم قبرانی احترام بارہ ہم مارا گوشتہ اور مارا قبرستان و قبرئے ہر ہما چیزے کہ آ انسانا شرک نیمگا بارت، بدعات نیمگا با، آ ہوں نبی صلی اللہ علیہ وسلم منع کتا۔ مثلاً قبرستان نبی صلی اللہ علیہ وسلم فرمائے نماز موان۔ اے چی وجہ؟ اے وجہ نہ کہ تو قبر میت واسطہ نماز وانے، بلکہ اے سبب غلو ہے۔ آستہ آستہ شیطان کہتے ہیں مردمانی دل میت نیمگا روتے اور مردم پدا ہمشانی عبادت کن۔ اور ہمے پیما نبی صلی اللہ علیہ وسلم منع کتا کہ قبران آہاں جس یا پکا بکنے یا ہنچی چیز آئی سرا ایر بکنے، ہما اسپیتیں مادہ کہ آ پکا کنت اور سیمنٹ کن۔ نبی صلی اللہ علیہ وسلم آنی سرا نبشتہ کنگ منع کتا۔ ایشی درو اسباب، ای سبب ہم پرچی کہ آستہ آستہ قبر پرستی بیت، آستہ آستہ مردم قبرانی عبادت کن، آستہ آستہ قبرانی تعظیم بیت۔ چم واسطہ ای چیز جائز نہ۔ تو ہمیش توکا ای چیز ہوں گوننگ گون۔ آئی سرا پل ایر کنگ، آئی سرا درچک کشا قبر جندے، تو ای صحیح نہیں۔ ای صحیح نہیں پرچی؟ یک سبب ہمشیں کہ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ نہ کتا۔ ای مستریں بنیادی چیزے۔ من عمل عملا ليس عليه امرنا فهو رد۔ ہر عملے کہ نبی صلی اللہ علیہ وسلم نہ کتا، تو آئی کنگ بدعتے، آ مردود اللہ کرا۔ اور خاصتاً قبرستان توکا، قبرانی بارہ۔ پرچی دومی چیز شیں کہ شانی وجہ چہ قبرانی تعظیم و عظمت دل توکا نندیت اور اشیا چہ پدا آہانی عبادت جوڑ بی۔ آنی ہر ہما قبر کہ آئی سرا تو درچکے میں کنے، درچکے کشے، پھل کشے، یا کہ جھنڈی جنے، یا کہ گدے پر کنے، مردم گیشتر آئی تعظیم آ کنن، چو عام قبرستان ہچ پر نیست۔ اور ہمیں وجہ چہ پدا ہنی عبادت بھی اگن دنیا گندگا ہیں، ہر ہما قبرے کہ آئی سرا جھنڈی جتگ و پل مول ایر کنگ بھی زیادہ مہلوک ہمودا روت ہیں۔ پدا آستہ آستہ، آستہ آستہ ہر کس پل ایر کن، ہر کس کشیت، ہر کس گڑا شیطان کیت ہیں اور آخرہ بدعت یعنی پہ شرکا روت ہیں۔ بدعات شرک ڈاکاں، شرک راہیں۔ و ہمیں پیما سیمی چیز ایشیں کہ دا پل مول ایر کنگ، ای چیزانی ای نصارانی مشابہت ہیں، کفارانی، ای ہمانی طریقہ ہیں کہ آ پل ایر کناں، ای مسلمانانی طریقہ نہیں، آنی مشابہت ہیں۔ اور پدا اگہ یکے بگوشی کہ چشیں دلیل بیار کہ اودا پل نام ببیت، درچک نام ببیت، کشک منع ببیت، ای واسطہ دلیل ہما مردم آرگ لوٹی کہ آئی کارا کنت، پرچی کہ نبی صلی اللہ علیہ وسلم نہ کتا۔ اگر ہستیں کتا گڑا پیش بداریت۔ تو عبادت یا ہر ہما چیزے کہ آ بدعتے، آئی واسطہ ضروری ہیں کہ پیسرا دلیل ہما بداں کنتے۔ چمو واسطہ ای چیزاں چہ بچگ لوٹی۔ من احدث فی امرنا هذا ما ليس منه فهو رد، ای دلیل ہے۔ اکس عملے کتا چشیں کہ ما نہ کتا شرعاً، تو آ مردود ہیں اللہ کرا، اللہ کرا مردود ہیں۔ تو ای وجہ چہ بازیں خرابی کیت ہیں۔ شی وجہ چہ بازیں خرابی کہ چمو واسطہ ای شرک دروازگ پچ بی۔ تو ای چیزاں چہ مردم بچی جائز نہ، ای جائز نہ۔ ہاں، البتہ قبرستان علی العموم درچک کشی تاکہ مردم ادا کایاں، آئی قبر کنگ واسطہ، دفن کنگ واسطہ، جنازہ واسطہ، تاکہ ساہگ بہ بی، شی پرواہ نیست۔ بلے ہنچو کہ اے درچکان ہنڈال پدا ضرر مرو میتان مدیاں، یعنی قبرہ چہ دیر بہ بی، تو یعنی درچک کشگ اے نیتا کہ مزنیں درچکے کہ آئی ساہگا مردم گستیں ساہگ بیت، تو چم واسطہ اش توکا حرج نیست۔ بلے کہ قبر جند سرا کشگ و آئی سرا پل ایر کنگ بغیر کشگا، ای صحیح نہیں۔ اور ہمیں پیما آپ جنگ، آپ جنگ آئی واسطہ روچ نہ لوٹی۔ تو زانے کجام ٹیمبا کہ قبر تو دی کہ خراب ایں، آئی تو کم کے ہاک پر کنے و آپ جنے، پرواہ نیستے۔ تاکہ آ پدا ملڈیت، مروت، خلاص مبیت، گار مبیت، لگت مبیت۔ اگر ہنچیں جاگہی آئیں تو ایشی پرواہ نیستیں، بلے اے کہ ہر جمعہ روت آئی سرا آپ جنت، ہر جمعہ روت آئی اے روچ مقرر کنگ آپ جنگ واسطہ و آئی اے ڈولا بار بار روگ اے صحیح نہیں۔ اے پدا ما غلوی توکا کہتیں گو۔ ہاں، البتہ تو شتے قبرستان تو دیستی قبرے کہ آ یعنی گار بیگائیں یا کہ آئیا کلونڈتگیش، مثلاً دلوتاں، حیواناں، کچکاں، چیزاں، آ در کیتیں، پدا میت در کناں، آئی بے حرمتی بی، تو آئی بار دیے کمو آپ جنے، حفاظت واسطہ پرواہ نیستے۔ والله أعلم، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.